السلام علیکم منی پھلیں چاروک و گوشداروکاں، من شمئے کستر سیلان بلوچ۔ مروچی من شمارا بلوچی زبان ءِ کسان سال و وش تواریں گشندہ بہاڈ اسلم ءِ بزاں کہ پیت بند 4 ءِ بابت ءَ سرپدی دیاں۔ کسے انگت ءَ مئے چینل سبسکرائب نہ کتہ، مئے چینل ءَ سبسکرائب بکن، لائک بکن و شیئر بکن و گھنٹی نشان ءَ الم کلک بکن، پرچہ کہ نوکیں آؤکیں ویڈیوانی نوٹیفیکیشن شمارا ہمدا سر باں۔ مروچی من گپ جناں بلوچی زبان ءِ وش تواریں کسان سالیں گشندہ بہاڈ اسلم ءِ پیت بند 4 ءِ بابت ءَ۔ وش رواجیں وہد، ندر پہ ولید انور و صاحب تلاہ ءِ نام ءَ۔ بہاڈ اسلم ءِ اے البم ءِ موسیقی کار مزمل موزی، ردم لالا عثمان، بینجو بیزن بلوچ، بانسری راحت بائی، ریکارڈنگ زیمر اسٹوڈیو گوری مال، کراچی۔ بہاڈ اسلم ءِ اے نوکیں البم انشاءاللہ گوں شمارا عید ءِ وشیاں گوں وش ملے پروڈکشن ءِ نیمگا چہ ریلیز بیگا ایں۔ شمارا وش ملے کلاسک یوٹیوب چینل ءِ توکا اشی ءِ سوت دست کپنت ایں۔ بہاڈ اسلم ءِ اے نوکیں آؤکیں نوار پہ بلوچ راج ءَ جوانیں سوگاتے۔ ما امیت کناں کہ بہاڈ اسلم ءِ اے نوکیں آؤکیں نوار ءَ شما پہ جوانیں وڑے ءَ جوانیں اندازے ءَ دوست داریں و گوش داریں۔ بہاڈ اسلم ءِ باز جوانیں نوارے، انشاءاللہ گوں عید ءِ وشیاں شمارا دست کپی۔ کسے انگت ءَ مئے چینل سبسکرائب نہ کتہ، مئے چینل ءَ سبسکرائب بکنیں، لائک و شیئر لازم بکنیں و گھنٹی نشان ءَ الم بجنیں، پرچہ کہ نوکیں آؤکیں ویڈیوانی نوٹیفیکیشن شمارا ہمدا چہ سر باں۔